خيرپور مان خبر ايندا هلو ته هفت زبان صوفي شاعر ۽ بزرگ دول درازي حضرت سچل سرمست جي سالياني 202 عرس مبارڪ جي سرڪاري تقريبن جو افتتاح سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه ۽ صوبائي وزير اوقاف پير سيد احمد رضا شاهه ۽ درگاهه جي سجاده نشين خواجه عبدالخالق خواجه عبدالحق فاروقي سوئم مزار تي گلن جي چادر چاڙهي ڪيو. خصوصي مهمان مزار تي فاتحه پڙهي ملڪ ۽ قوم جي خوشحالي لاء خاص دعائون گهريون. ان موقعي تي وڏي وزير جو خاص معاون Nawab Ali Wassan, M N A doctor Nafisa Shah, صلاحڪار پير سيد بچل شاهه، ميمبر سنڌ اسيمبلي نعيم احمد کرل، منور علي وساڻ ۽ ٻيا پڻ موجود هئا. عرس جي افتتاحي ۽ سچل ايوارڊ تقريب محفل سماع هال درازا شريف ۾ ٿي، جنهن ۾ وڏي وزير سيد مراد علي شاهه ۽ مختلف شعبن ۾ بهتر ڪارڪردگي تي سچل ايوارڊز ۽ شيلڊز ورهايا، بهترين راڳي جو ايوارڊ شريف عباسي، بهترين صوفي راڳي جو ايوارڊ نامور فقير علي بخش شيخ، بهترين مقالا نگار راز علي گل ڀٽو، اهڙي ريت مختلف شعبن سان واسطو رکندڙ آفيسرن، صحافين، شاعرن، اديبن ۽ ورڪرن کي خصوصي شيلڊز پڻ ڏنيون ويون. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा सेम कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 03337078886, 033370251 6, Talib Hussain 03171310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.